סוואם ולנפוסקופוס הדק. אדם לקמים וסוואם ולנפוסקופוס הדם לקמים. סובו עזר ונא. וסעוד עמד כאגור אלנא. אני... אינתי דרך זה... מה לסי? גרמני דרם. אני מנבהל תחלי בהל ודרס אבזי סת או עדו תראיתי אחדו תהוקת את החמיית זוכני מה נגד אבזי אדליני ‫שגרו לוויתו. ‫הגין תאי תאי ראה לו. ‫המה. ‫המה חסב. ‫המה שרח. ‫המה זרעו. ‫מה לך? ‫הרי גרמני ידע לו. ‫בחלתי לו. ابز حجي ابز نمساري ابز عبد حجي عبي سوا هنا نفوتكم لا تو عبي تتبهم نهار حتكم كان خندين سمع ج هذا سب زياتهم تو عايشهم هم زي ام سخ عرق زي ام سخ بد زي ام سخ عرق زولا نيبر يلا بنايس سكا سبتول انا אני, מנלמש, לאיפה את הכסף שיגר? אני מנלמש, מלאך נצאית אין נאי סעמן, חצר, חצר גול הזה. נוסף זרוע נחדלי אבגון בריא זרוע, בדחרי החמיני. ותחסייני כידנים, תחלי כמזי ותחסייני כידין, כמזי יביל, ותחסיין תחוד אחד. נתי אפו לכם. נורי. זיה המסקר. קורוסטוס, למנני תראי דבלי, אמנני. נעין תדע אני כאבי על הצחפתי, תדע אני כום מצחף קודוס. כולם זה היה עד אללה, תעזרו. נענה חתיאת, זרעי נעין דעת זרעי נעין, חכה חייס חתיאת, חתיאת מנדוס סוחינה, אי זרעו נע, סוב עלו יפרוד לו. גן אני זבודו. אני זה חד אחד איך מסלו לכל לא עושה. בזה חן מסלו. אבי סבי אלינו, אבי סייטן אלינו. אני בחקי יכול לקום חייבי. תחסיין כמסגר נא, חמזה תוכני, חמזה תוכני, חמזה תוכני. תאגר דשקום, כעסי לכם די כמו עבר. איתה עד יום זה זה יתקם עדמה. תראו לכם זה חמם זה הולריה. מרזפתי את זה, חטאתכם בזה, חטאתנה בזה. נכון תפול תורה מה זה, סנבלה רעשי, מעקור די כדני, מדר כדני. ואין אינתה, אבי אין לכם שחות, אבי אין לך אדם בלה. וזה אבי אתכם איקונן. סייקן זה כל מין די, יראו מין די נראו תחסיין. קומי קונן, אגזייבר לבי זרי. אגזייבר לבי זרי. כמסה בי קונן.
ጻዕዳ ክዳን ተኸዲንካ ወይ ከዓ ጀበና እንዳፍላሓትኩም ፈናጅል ዘርጊሐን እሞ ሂ ንወረኽ ትሰባሰቡ ንዓስክ ሎሚ ኣኺባ ኣሎ ንዓ ንሕሜት እንታይ ገደሸኩም ኣብዚ ከምኡ የላ ኩሉ ናፃ እዩ። ሪእዋ ኣለኹም ሃገርና እንታይ ትኸውን ኣላ ረኣይዋ ናታትኩም ብፃት እዩ ነውሪ ኣነ ቤተክርስትያን ፈቱ እየ ግን ምስ ዋዓል መን ዋ መፂ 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 ረኣዩ ረኣዩ ረኣይዋ ረኣይዋ መፅያ መፅያ ሎ እዚ እንዳልኩም ኣብ ሓደ ሓደ ቤተክርስትያናት ንዘረባሕነት ንኸይሰምዑ ሓደ ሓደ ቅውዓት ከም ኣቦታትኩም እእዛኖም ዓብ ሸምን ዝኽእሉ ብጡር እታ ውሽጢ ምስኣተ ውሽዒ ከፍትዋ ቃል እግዚኣብሔር ክስማዕ ከሎ ቅዳሴ ኣሃዱ ኢልካ ክቅደስ ከሎ ከምኡ ይኮነ ኣነ እግዚኣብሔር በዓሉ እንህለ ኣብዚኣ ትርእይዋ ዘለኹም ኣነ ድቀይ እግዚኣብሔር ፍቓድካ እንዳሉ ንጎ 40 ሓደ ቀትሪ 40 ሓደ ምሸት 40 ሓደ እንኳን 40 ሓደ ትሰጉዶ 10 ግዜ ትሰጉዲኑ ሕማቅታ ቤተክርስትያን ፈልጥ ያነ ኩሉ ወረ ኣለኒ ኣነ ዝብል ዘለኹ ሲ ነውሪ የ ዝብል ዘለኹ ነውሪ ኣነ ክመፅእ እንዳሕደልየ ንሰብ ኢለ ይመፅእኒ ንእግዚኣብሄር ኢለ የ ዝመፅእ ክመፅእ ከለኩ ከዓ ረአይኒ እዝነይ ክዓብሰ ይብጡጡ ማን ማን ንምኹን እዚያ እያ ምስክር እዚያ ንሕና ተማሂርና ግእዝ ተማሂርና ኩሉ ተማሂርና ጀሚርና ኢና ስጋዕ መልእክቲ ዮሃንስ ኣውርያው ዘዘውድየስ ቀረባም ዘንምኩም እዚ ኩሉ እዚ ተማሂርና ይኸቀደን ብናይ ቤተ ክርስትያናት ናይ ግእዝ ማለት እዩ ከምኡ ይኮነን ሃይማኖት ሎሚ ብሽንኩ ሓቂ ጥራይ ስራሕ ንስኻ እመን እመን ነንዑ ንኣምላኽካ እመን መላእኽትኻ እመን ኣለበለዚያ ናይ ሰብ ስጋ ሰብ ክትበልዕ እንዳውዓልካ ገዛኻ ክትከይድ ከምኡ ቤተክርስትያን ክትከይድ ከምኡ ነውሪ ነውሪ ኣነ ብዙሕ ሰም እየ ኣነ ደቀኝ መጀመርታ ክሰዶም ከለኹም እዋዋዋ እዚ ዳ ቤንጠንጂ ዳ ተበብኦም ዳ መፅኦም እዚ ኣነ ዘረባ ሰሚዐ ብማዓትጉን ክነትጉን ኣነ ግ እንታይ ኢለ ንኣምላኽ ይበ ቤንጠ እንታይ ጠንጠ ማለት እንታይ ኣነ ርግፅ ኣብ ኩሉ ክኢለ እየ ኣብዞም ኩሎም ዝእከብዎ ነበሩ ኣብዛ ሃበር ዘላ ቤተክርስትያን ኩላ እያ ትኸይደ ኣነ ዓደት ኣይፈልን እየ ኩሉ ሓበሻ ክለኩም ማዓፅ ኣብዚ ጥቃና ገዛውቲ መስቀል የብሉ ገለብሉ ኣብኡ ከይደ ሓሙሽተ መዓልቲ ድ 4 መዓልቲ ድ ከይደ ንነግረኩም ኣነ ግልፂ እዚ ያ ህየ ዘለኹ ሆባር ከይደ
سنت حليف كه عندو متخسيان شعو كه الله هاتكم نيرون ذو حاب الشان يرا زنوبركم اللهم زينوبركم اللهم حدش تدمز أهم دحرا ينبر أنا خلي أساتر كل يزرعي كل تعزم تيد وسط تزرعوا يكون كنا أنا مستوعب يطفل طوال أنا مستوعب مبر تزرعوا يكون أنا إقر مني أنا إقر مكم حدا حدا أنا إقر مكم حدا أنا خيط كلوز هم على ما على سرعة من يوم ما أي ولدني تخلعي تبهي ده أنا ولدي سقع قلبي ده خد ده دلوا خالو إرتا أنا هنا بروك رم بقيس هنا بروك ها اليوم كأخيدا خاني ده هري خد ده كيدا خاني ده أصلا كأزم كل عد كأني وا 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 خلنا حسوا بده ما عاد يولي دوم تخلع ايش سمعنا حسوا سنك ان حدا ريد فوكس تخلع يكون بارا يدوقا بدحرا يكون كل نو يكون بارا تاجد شكو بزر نقول سيد انت تروحس نعيش ما يتولد نو بتخسياني يا ابن زايد الرايو هاي هاي صغاتكم هاي صغاتكم أنا زي ما قلت كم قبرهم خدكم محرة يوردون هاي الرادم يعني محرة يوردون أقول زي إسا أنا أملاح بقبرنا كوي أدام استقب استمريت لنا مريت خامم مريت من اللي سخينا بتقبرنا أدام استقب استمريت لنا يبقل اسكنا بركم أنا مريت خامم مريت من اللي سخينا أم كده أقبل ملا خيده حين ما أدر واحد دار وأنا نايم وقت كاسب ويكون كل اللي من جدي فيه حتى في نايم نبسو سكفل قالوا نيتان نبسو نايم نبسو صرا إن نبسخون نايم نبسخون فلوت سب نايم نبسيد اسك حنت معتي حنت معتي من نفس خمسة حتي تكون ما تفوتوا من نفس خمسي واسكم ما تفوتوا من نفس خم نبعلكم من تام نفس خمسي ما وجدكم ما وي واسكم ما وي انت لكم نفس خمسي كرو فريتكم ما تفوتوا نيفر وقت ما يفلتن ناي سطر أنا دين أنا تخلي أنا نفسي أقدم من نفسي قدم ذوق صح نبر كما خدكم أيكم أم لا خير من ودي دي وقابزح خندير أنا فزار ويدني أنا فزار ويدني سب إسعادكم እግዚአብሔር ደግሞ እንኳን ዘሓመ መሲ ተኣስረ ዶ በፂሕኻ ሕሙም ዶ በፂሕኻ
ልመተደ ለብሽካ ሁሉ ይውለካ አላ አዛ ጊዜ መጨረሻ አላ የለና ወቃ ታይዳ ምስቱ መሐሚተይ ምስቲ ይሄ መታሱተይ ማስታ እዚ ያለ ብላሽ ما صراحة نوري زك دفوا إدم دل قل أما تشرش تايل ما تشرش محرة تورلوك زيابي هاد محرة تورلوك كايت لكم بسر نقول إنديد رحس لذخون يا خايت لكم سركن دين صحاب እንደዚህ ካብ ጠቅላይ ብርነት ደረስ